السلام علیکم دوستو، اڄ اساں کزن لوگ کٹھے تھئے سے اکیڈمی دے وچ۔ ساریاں توں پہلے تے میرے ݙو کزن ہن، اپݨا ظفر صاحب، نال انہاں دے بیٹے ہن حسین بھائی، تے ایݙوں میرے چھوٹے بھائی ڈاکٹر باغ علی صاحب ہن پئے۔ تے اڄ وت میں تہاکوں کجھ سݨاوݨا چاہنداں دوستاں کوں سائیں۔ تے چلاک چترا عجیب تھی ڳئیں، چلاک چترا عجیب تھی ڳئیں، تے وت وی دل دے قریب تھی ڳئیں۔ راہیں پندھیں جو ٹکر پوویں، نئیں الیندا، خلوص مک ڳئی، غریب تھی ڳئیں۔ واہ، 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 کیا بات ہے یار۔ مخمور قلندری سائیں دی غزل ہے سائیں کہ اکھ توں ہنج دی قطار آئی ہوسی، کیویں دامن دے پار آئی ہوسی۔ اکھ توں ہنج دی قطار آئی ہوسی، کیویں دامن دے پار آئی ہوسی۔ تھکی تھکی اے زندگی ساݙی، پہلے کہیں کوں گزار آئی ہوسی۔ مونجھی مونجھی ہوا نظردی اے، وت سنیہا وسار آئی ہوسی۔ کیا بات ہے۔ وت سنیہا وسار آئی ہوسی۔ کتنیاں ونگیں دے نال ٹولی وچ، ونگ تیݙی وی بازار آئی ہوسی۔ تے کیویں نکھڑا ہے گھر بھراویں دا، کیویں ادھ اچ دیوار آئی ہوسی۔ واہ واہ، کیا بات۔